نبی کے بیٹے کی زبان کی لاج تو رکھی جائے گی امام زین العابدین. آپ پڑھ لیتے ہیں ہم سب بھی، اللہ پہ یقین کریں. اگر نہیں لکھی ہوگی تو انشاءاللہ صحیح صحیح پڑھ لیں گے، ورنہ پھر اللہ کی مرضی ہے. درود شریف پڑھ لیں. الصلاۃ والسلام علیک یا رسول. آیت کریمہ پڑھ لے. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. جو خواتین کیبل پر سن رہی ہیں وہ بھی پڑھ لیں تاکہ پھر جو ہے وہ شکایت نہ رہے. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. یہ دعا اس لیے پڑھائی گئی کہ حضرت یونس علیہ السلام نے آج کے دن مچھلی کے پیٹ سے جو نجات پائی اسی دعا کی برکت سے، جو آپ نے ابھی آیت کریمہ کی شکل میں پڑھا. پڑھیے بسم اللہ الرحمن الرحیم. یا قابل توبہ آدم یوم عاشورا. یا فارج کربی ذنونی یوم عاشورا. یا جامع شملی یعقوبہ یوم عاشورا. یا سامع دعوت موسیٰ و ہارون یوم عاشورا. یا مغیث ابراہیم من النار یوم عاشورا. یا رافع ادریس الی السماء یوم عاشورا. یا مجیب دعوت الصالح فی ناقتی یوم عاشورا. یا ناصر سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یوم عاشورا. یا رحمان الدنیا والآخرہ ورحمہما صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصلی علی جمیع الانبیاء والمرسلین وقضی حاجاتنا فی الدنیا والآخرہ وعتل امرنا فی طاعتک ومحبتک ورضاک واحینا حیاتا طیبہ وتوفنا علی الایمان والاسلام برحمتک یا ارحم الراحمین. اللہم بعز الحسن وأخی وأمہ وأبیہ وجدہ وبنیہ فرج عنا ما نحن فیہ. سبحان اللہ ملء المیزان ومنتہى العلم ومبلغ الرضا وزینة العرش
لا ملجا ولا منجا من اللہ الا الیہ سبحان اللہ عدد الشفع والوتر وعدد کلمات اللہ التامات کلھا نسألک السلامہ برحمتک یا ارحم الراحمین وهو حسبنا ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم وصلی اللہ تعالی علی سیدنا محمد وعلى آلہ وصحبہ وعلى المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات اللہ والحمد للہ رب العالمین سبحان اللہ ملء المیزان ومنتہى العلم ومبلغ الرضا وزینۃ العرش لا ملجا ولا منجا من اللہ الا الیہ سبحان اللہ عدد الشفع والوتر وعدد کلمات اللہ التامات کلھا نسألک السلامہ برحمتک یا ارحم الراحمین وهو حسبنا ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم وصلی اللہ تعالی علی سیدنا محمد وعلى آلہ وصحبہ وعلى المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات اللہ والحمد للہ رب العالمین سبحان اللہ ملء المیزان ومنتہى العلم ومبلغ الرضا وزینۃ العرش لا ملجا ولا منجا من اللہ الا الیہ سبحان اللہ عدد الشفع والوتر وعدد کلمات اللہ التامات کلھا نسألک السلامہ برحمتک یا ارحم الراحمین وهو حسبنا ونعم الوکیل نعم المولا ونعم النصیر ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم وصلی اللہ تعالی علی سیدنا محمد وعلى آلہ وصحبہ وعلى المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات اللہ والحمد للہ رب العالمین سبحان اللہ ملء المیزان ومنتہى العلم ومبلغ الرضا وزینۃ العرش لا ملجا ولا منجا من اللہ الا الیہ سبحان اللہ عدد الشفع والوتر وعدد کلمات اللہ التامات کلھا نسألک السلامہ برحمتک یا ارحم الراحمین وهو حسبنا
ونعم الوکیل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله، والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش، لا ملجأ ولا منجا من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها، نسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله، والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش، لا ملجأ ولا منجا من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها، نسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله، والحمد لله رب العالمين. سبحان الله ملء الميزان ومنتهى العلم ومبلغ الرضا وزينة العرش، لا ملجأ ولا منجا من الله إلا إليه. سبحان الله عدد الشفع والوتر وعدد كلمات الله التامات كلها، نسألك السلامة برحمتك يا أرحم الراحمين. وهو حسبنا ونعم الوكيل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين